बाबूजी हाँ हाँ बस लगाओ ले में लगाओ ले में देता أو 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 مكسينا أو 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 نفس چلی اوا چھٹی دنوں دے کہ میں چکرو لگا اوپر نا بولے سو میں میرے قسم ماشاءاللہ بس پھڑک ٹول دکان نہ بندے یونین تو وینا کڑے دا اپ چچا کولا او کول سیر بوٹو لو سبزی غوخا سٹورو دینا لو بٹول بنی کنا 5000 روپے جرمانہ دے ہاں پب پرون نہ بل اور جی دا کڑے